Mîna wê bikin odeya filan kes em bin şikakakê bû heşt. Dibin gelek ba. 400 heb diyar. Yek wê 20 lê. Tûr hebê شخصية قائد تناديب تبعي قائد بجامع 10%. يعني مش نقا. وازم يعني يعني دور من دائما مش طبيعي هو اللي تقريبا بس اه هو اللي بيجي بس انا لازم يعني خارج نوابتين أن حتى يسمى هذا حزب مستقلي يعني من داوي بس وطني كل يقول تكون ليش بسنة واحدة أو يجي إنسان تجيب لك أو يجي يعني شخص مستقل. ایرو سیمینار اما مشتک حواری بو سر علاقات orta partiya de û orta millet de û ev علاقه هن چلو پیش کرده چکه مالیه وینان دورا سروک partiya de mesele چیه دورا ملت چیه mesela مصلحه ترس سبب يعني او جی یانا ام دور ve mesele چنو دایا داوی پیشنیار خو دان جبونا به چلو ev علاقات هنی راست به ملت و احزاب هردو بکر. جمانە ئەنجومەنە نیشتمانی خۆجێیا کوردیش ئیرۆ me me semînarek çêkir xwarê hîwarê nû çilo me millet û hereka siyasî nêzîkî hev bikin. Gelek nerîn hebûn û gelek iqtirahat hebûn û dixwazin ev semînar berdewam bikin ji bo gem hereka Kurdî û millet nêzîkî hev bikin.